السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالك مدير؟ كويس؟ كل نفر في زين؟ هذا في مزرعة، هذه في صفاي، هذا في مني في نهر في واحد اثنين ثلاثة نفر في موجود. কি হইতো সাফ হইতো না? هذا في مزرعة كبير، مكان فيه واجد كبير. هذا في كاندل ما شاء الله. واحد اثنين ثلاثة أربعة خمسة ستة حبة كويس. هذا في كولا معلوم كولا. محمد كيف الحال؟ كويس كويس كويس. هذه مزرعة في صفاي لازم عشان مكان يجي حلو. مني في صدر في واجد. আরে হেবিট শকুনি লতার ফল আছে না? কিটা কি ফল দেখি না? শকুনি গাছ নেই আর এটা মনে হয় পটল না? পটল তাই পটল গাছ দাঁত গুলো এটা শকুনি লতা না, অন্য গাছ। কি বিষ গাছ মারি গাছের ফল। আমি এখন একটা আছে ভয়ঙ্কর মাছ রাতে, খুবই ভয়ঙ্কর।